تیتی سال عمر عیسیٰ علیہ السلام دی جدو اسمانہ دے گئے گئے کنی اجے پتہ نہیں کدوں ہوں یہ قیامت جدو آن کے پھر تیتیاں دا آئے گا جدہ امتی نبی سمجھ نہیں آن دا نہیں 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 میں ایک جملہ لگا بولا ناسی صرف تیرے لی ایک جملہ لگا بولا صرف تیرے لی کائنات اچھ کچھ نہیں سی تے اللہ نے میرے حبیب نو بنایا اور رسول اللہ فانا اول العابدین سب تو پہلا عبادت کرنا والا میں مولویاں کو لو پوچھنا شاید ہے کوئی نہ سجدہ کتھے کردا سا سبحان اللہ سبحان اللہ شاید ہے نہیں سجدہ کتھے کردا سی او جے مسئلے دی سمجھ نہیں اوندی تو محمد سمجھن دے ہے مینو ایو جی تقریر ہوں دی جی سمجھ ہوں دی دو منٹ پڑھ جانا جی عیسیٰ علیہ السلام گلی ٹورے جاندے نے اگو ایک 19 سال دا کاکا شاہ جی میں آگیا تو اڑے بیڑے اور راہ روک کے کہیں دا ہے انتا نبی اللہ تو اللہ دا نبی ہے آپ کہہ لگے ہاں نام اے عیسیٰ ہے جی ابن مریم ہے جی رسول اللہ جی حجت اللہ ہے جی سنے اللہ تیری مانا لیں دا ہے آپ کہنے لگے میں آدھی روح ہوں اگر کوئی گل کرنا تو مان نہیں دے کہیں دے پھر میں تیرا امتیاں ایک قطرہ عشق دا تے لے جائے ایک قطرہ عشق دا تے لے جائے آنج میں ایک عیسیٰ علیہ السلام کہیں دے نے تیرے کو لے جریا نہیں جانا وہ کہیں دا ادھا قطرہ ہی لے دے اینج ہاتھ چکے اللہ دی روح نے جو مانگ دے ہی تے اجے ہاتھ موت نہیں پھیریا انہیں چیخ ماری تے دوڑ گیا تین مینے تو بعد پھر اس گلی جو عیسیٰ علیہ السلام لنگے ای تھے ایک کاکا عشق مانگ مانگ لوکاں کیا ہوتے اپنے ماپیانو نہیں لبا کدھر گیا جائے باہر نکل کے کہن لگے کتھے کتھے ہی آوازیں قدرت آئی کیوں میں ویکھنا چاہنا فرمایا فرام پہاڑ تے جا میرا موضوع آگیا جی پہاڑ تے جا گئے او دا مو اڈے آئے آسمان الوکھی جاندہ ہے آپ قریب آکے کہیں دنے السلام علیکم انہیں کوئی جواب دیتا نہیں او بولو میں تیرا نبی ہوں کوئی جواب نہیں او تینو کی ہویا تو بولتا نہیں ہوئی او مو اڈ کے کھڑا ہے انہوں کی کی تئی آوازِ قدرت آئی ہم رولا پایا جے میرے جملے دیکھتے تام تے آوازِ قدرت آئی میرے میری روح انہیں میرے عشق دا ادھا قطرہ پی لیا ہے جے تو اس جملے دی قیمت نہ دیتی تو خطاب چھاڑ کے میں چھوڑ جنگا لیکن پورا سن کے پورا سن کے ادھا قطرہ پیتا ہے انہوں آرے لالوی چیر سن کے اجے نہیں سن کے دے چھال مار کے اٹھی آرے نلوی چیز انہیں تیری سننی نہیں وہ جنہیں عطا قطرہ پیتا ہے سید وہ اپنے نبی دی سننا نہیں کتھے تو اللہ حسین نو تیرا سمندر اس کتاب پی گیا